ڈسکشن بیان انت، ہمے معاشی چینکہ یہ سروائیو کنان انت، ہمے سیاست ءِ وجہ کنان۔ کہ سیاست ءِ تہا آ ڈولیں مردم نیست۔ اگر کونین مردم آتگن سیاست ءِ تہا، ایجوکیشن نہ آتگ، سگنیچر اش گپتگن، فنڈان ریلیز کرتگن، مردین زاگ چلائینتگن۔ آوان پالیسی جوڑ کنگ نہ یاتگ کہ پالیسی چون کر۔ تو مسٹ ہمیں مختلف آرگنائزیشن، مختلف جگہ، مختلف میٹنگ ہستن، نی اولی ترجیح ہمیں بوتا کہ یک زالبولے اگر کئیت سیاست ءِ تہا، پر آئی اگر ایم پی اے سیٹ انت، ایم این اے سیٹ انت، پر آئی ایجوکیشن بی اے مسٹ۔ اگر آ وتی 5 سال ءِ تہا اگر بلوچستان ءَ آپ شما مقدر آوانی دستا دئیت 5 سال پالیسی جوڑ کنگ ءَ، پہ ایجوکیشن حوالہ ءَ، پہ ہیلتھ حوالہ ءَ، ماحول حوالہ، ہمے بلوچستان ءَ آ بینیفٹ نہ ملی۔ پرچا کہ آ وت وانندہ نہ انت۔ اگر وت وانندہ نہ انت تو آ دیما کہ استے ہمے عوام ءَ چی فیسلیٹیٹ، ہمے فنڈنگ انچون ریلیز کن۔ آئرا سمجھ ہی نہ انت۔ 1 سال، 5 سال آ تو انچو نندوک انت سیٹ ءِ سرا، برائے نام مچ فنڈ واپس روت۔ تو بلوچستان ہمے وجہ ہم باز پسماندہ انت، ایجوکیشن ءِ وجہ کہ اگر ہم یک زالبولے کارن، فلانی زالبول ہمے کہ استے آتا ایم پی اے، ایم این اے، ایجوکیشن نیست، سگنیچر گرنت، فنڈ ریلیز بنت، فنڈ رونت۔ نہ، ایجوکیشن ڈپارٹمنٹ بھی، چاہے ہر ڈپارٹمنٹ بھی گناہیان نندنت، وتی سلیکشن کن، عوام سلیکشن کن کہ یہ مردم پہ من کار کنان انت، اے مردم سماجی ایں مردم انت، اے مردم گوں ما ٹچ انت، اے مردم ہمے مسائل ءَ پوہ بی، اے مردم گوں ما گوشتی۔ اے نہ کہ مطلب آ پیراشوٹر ءَ گسا نندوک انت، الیکشنز بوت، ریزرو سیٹ ءِ سرا فلان ماسی انت بسات، پیسہ استے گونے، یہ استے نا۔ کجام مردم گوں عوام ٹچ انت، کجام مردم کی بیسک نیڈز آنے خبر انت آئرا کہ عوام بیسک نیڈز چی انت، معاشی حالات چی انت، یک گسے حالات چون چلان انت، یک گس وتی زاگان چون سروائیو کنان انت۔ آئی معاشی حالات اگر بہتر نہ انت تو آئی دھیان ایجوکیشن کنڈا نہ روت۔ آئی اگر ہیلتھ صحیح نہیں انت، آئی دھیان کہ استے ایجوکیشن کنڈا نہ روت۔ معاشی حالات مسٹ انت۔ معاشی حالات آئی بہتر بوت، آئی لاپ پر بوت، آئی نیڈ ضرورت بوت انت، آ وت آوان۔ اور اللہ پاک ءِ یہ کرم ہے کہ ہمے بلوچانی تا باز مینٹلی طور پر تا اسٹرانگ انت۔ اسٹرانگ انت۔ آ کہ استے ایجوکیشن نہ ہوتے ہوئے بھی مطلب یک اسٹرگل کنان انت، آوان کہ استے مائنڈ اش تیز شارپ انت، ڈسکشن کنن، نندن اے نہ بوتین، ما آوان آ موقع نہ ملیتا۔ مواقع نہ دار نہ رسن، ویلیج انتر نہ رسن۔ تا آ یک زالبولے آئی وتی آپئے سرا میلو دور روت آپ کارن۔ آئی چے ہیلتھ بی؟ یک زالبولے پنچ پنچ شش شش زاگ انت، ہیلتھ آئی صحیح نہ انت، ایجوکیشن گناہی نہ انت، بیسک نیوٹریشن آئی پورا نہ انت، تو آ سروائیو کرتہ کنت اے معاشرہ تا؟ تو یہ ہمے معاشرہ یک چیوے باز کمی ہمے بلوچستان ءِ تا بنسبت پنجاب ءِ، بنسبت سندھ ءِ، ایجوکیشن حوالہ ءِ، ہیلتھ حوالہ ءِ، مطلب باز اما پدی انت۔ باز جوان۔ جی شرفداراں، چونکہ آپ دا بلوچ گپا ہا تو لازم اویئرنیس وتی جاگہ یک مسئلہ ہے، غریبی و نیزگاری ہستیں، مردمانی جنجال ہستاں، ہر علاقہ و دمگ ءَ پریشانی باز ہیں۔ تو لازم اے حوالہ ءَ کسے وتی دو روچ ءِ یا دو ٹائم ءِ یا دو وھد ءِ لاپ ءِ درگیجگ ءِ پشت ءَ کپتہ، آ چکانی وانگ ءِ بابت ءَ چے سوچی؟ تو اے ہم معاملہ وتی جاگہ است، بلے باز جاگہ مردم سیر و آباد ہم استاں، زر ہم است، آہاں سرپدی نی کہ بھی مئے چکاں چون بوانینیں یا جنکیں چکاں تعلیم بدییں، آ جنکیں چکاں کم عمری ءَ سور دیاں، او پہ چکاں تعلیم ءَ آلگ ءَ نیرگاں، وتی بزنس ءِ سرا، وتی کاروبار ءِ سرا آئی ءِ ڈیوٹی ءَ دیاں۔ تو لازم پدا سماجی ترقی بوت نہ کن۔ اے نیمگا تو اگہ بچارے تو یک وجہ اے نہ انت کہ بلوچستان توکا یا بلوچ علاقہاں بچارے تو آودے تعلیمی پدمنتگی ءِ سبب ایں۔ آئی ءِ سبب باز انت۔ بنیادی سبب وہ غریبی ایں، دومی اویئرنیس و سرپدی نہ بوگ ایں۔ و مئے مجلس ءِ مقصد ہمیش ایں کہ سرپدی ضرورت است ایں۔ و مرچی انٹرنیٹ ءِ دور ایں، مرچی ڈیجیٹلائز ایں دنیا، تو اے نیمگا ہم باید انت چہ موبائلاں چہ، لیپ ٹاپاں چہ یا نیٹ ءَ چہ جوانیں جوانیں فائدہ چست بکناں و وتی زندگی ءِ توکا یا وتی چکانی زندگی بہ بی، وتی فیملی زندگی ءِ توکا تبدیلی آرگ ءِ کوشش بکناں، سوال کنگ ءِ کوشش بکناں۔ تو لازم اے معاملات بازیں گیش و گیوار بوت کن۔ جی واجہ، انچو کہ اے دراہیں حالات تو بیان کتاں، اشانی سبب ہوں ما زانیں کہ برزی سطح ءَ، بلوچاں گوشتہ آپ چہ بنا لوٹ دے نا۔ جی۔ آپ چہ بنا لوٹ دے تو ہر وقت کہ آپ شر کنن نبی نا۔ نو ایشانی حوالہ اے درائیں حالاتانی توکا انچو کہ عابدہ وڑیں جنک ہستیں کہ آہاں انچو تکلیف کشتہ و بازیں دگہ جنکاں یا مردیناں کار کنگا ہم۔ تو اے حالاتیں توکا الس ءِ عوام ءِ چے ذمہ داری جوڑ بی کہ وتی ووٹ بہ بی یا وت سوال کنگ بہ بی یا ڈسکشن بہ بی یا وتی علاقہ ءِ میر و معتبر بہ باں یا وزیر و گزیر بہ باں یا ما کونسلر بہ باں، تو آہاں توار چست کنگ، یک مشتی چہ آواز چست کنگ۔ تو اے بابت ءَ مئے شرپداراں گوں سرپدی دیم۔ ڈاکٹر صاحب، باز جوانیں سوالے ماشاءاللہ کتت۔ ڈاکٹر صاحب، بالکل عوام اچ، نوکیں جوان ورنان اچ ہمے ریکویسٹ، ہمے اپیل انت کہ آ مردمان مسترد کنت کہ تئی علاقہ ءِ خوشی ءِ تہ نہ انت، تئی علاقہ ءِ غم ءَ نہ انت، تئی علاقہ ءِ آیا پر تئی یک کارے نہ کرتہ۔ جی۔ آ مردمان مسترد کن، چاہے تئی سردارے، جند تئی قبیلہ ءِ، قبائلی ءَ بلیت۔ ہما مردم ءَ سلیکٹ کنت کہ شمئے کارے کنت، شمئے باندا شما وتی ہبر ءَ آئی ءِ گسا دا، آئی ءِ دروازگ ءَ دا وتی ہبر ءَ سر کنت۔ مئے بازیں انچنیں مردم ہست انت کہ ما آناں ووٹ ءَ دم، یک غلطیں فیصلہ کنم، باندا ہما مردم ءِ گسا دا، گسا شتہ نہ کنم، دفتر ءَ شتہ نہ کنم۔ آئی کرا نزدیک ءَ دست ملائینت نہ کنم۔ دست ملائینت نہ کنم۔ آئی دست ملائینگ ءَ پرم دو مردم اچ پرمیشن گرائگ ءَ بیت کہ من ملاقات ءَ لوٹی کنیں۔ چون کار۔ ہاں، آ ڈولیں مردماں اچ وتار دور کن۔ بالکل اے مچ خراب نہ انت۔ تقریباً 100% تہ خرابی گوشتہ نہ کنیں۔ ایشان تہا انچنیں مردم ہم ہست انت کہ وتی علاقہ ءِ تہا کارش کرتہ، عوامی مردم انت۔ ہر لحاظ ءَ تعلیم ءِ حوالہ اچ خدمتش کرتہ نش، صحت ءِ حوالہ اچ خدمتش کرتہ نش، روزگار ءِ حوالہ خدمتش کرتہ نش، ترقیاتی کارانی حوالہ اچ، روڈانی حوالہ اچ، علاقہ ءِ آپ ءِ حوالہ اچ باز کارش کرتہ۔ انچنیں مردم بالکل ہست انت، باز ہست انت۔ تو اسپیشلی من میر خالد ءَ باز ایشی ءَ اپریشیٹ ءَ کنان ءَ، میر ضیاء لانگو ءَ باز اپریشیٹ ءَ کنان کہ آن علاقہ ءِ تہا بالکل پورا عوامی مردم انت، علاقہ ءِ تہا بھرپور کارش کرتہ نش، بھرپور اندازہ آنی تاریخی کارش کرتہ کہ تاریخ آ ڈولیں علاقہ ءِ تہا کار نہ کرتہ۔ اے ڈولیں مردم باید انت بیاینت تاکہ علاقہ ءَ پر کار بیت۔ اے ڈولیں مردم میانت کہ اے ڈولیں مردمان وتی چکا مسلط مہ کنیت۔ نوکیں جوان انار من ہمے ریکویسٹ، ہمے اپیل ءَ کنان کہ پوت انچنیں کینڈیڈیٹ نامزد کنیت کہ آ پر شما باندے روچ ءَ یک چیزے کنت۔ جی۔ تو یک جاگہ ءَ پریشان ئے، تئی ہیلپ ءَ کنت۔ اے ڈول نہ کہ گرت ملاقات ءَ ہر ٹائم نیست اور عوامی مردمے نہ انت۔ ہاں۔ باز جوان، جی شرپداریں اشکنوک و چاروکاں، مئے موضوع سماجی کار، الس ءِ کار، عوام ءِ خدمت کنگ، عوام ءِ ہزمت کنگ، عوام ءِ دیمروئی، الس ءِ دیمروئی یا مہلوک ءِ دیمروئی، تو اے بابت ءَ الم ءَ مردم چار و تفاس کنگی انت۔ بنیادی گپ انچو کہ عابدہ ساری ءَ گوشتگ، ایجوکیشن بنیادی گپے، بایدیں اگاں غریبی نیزگاری ہست انت وتی جاگہ ءَ، بلے اگاں کم ترا گنجائشی ہست، تو وتی چکاں اسکول ءَ دیم دے، اگاں اسکول ءَ واناں کالجاں دیم دے، کالج ءَ سر باں یونیورسٹیاں دیم دے، یا وتی جنکیں چکاں ہم تعلیم حاصل بکن، تو بازیں معاملاتے و مسئلہ ہمیدا چہ گیش گیوار بی۔ مطلب ایجوکیشن رسگا چہ بعد، پرچہ کہ ایجوکیشن تی معاشی و سماجی و دیمروئی یک کردارے ادا کن۔ تو ایشی بنیادی سبب ہمیش انت کہ ما تعلیم ءَ چہ دور ہیں، ایجوکیشن ءَ دور ہیں۔ مئے کرا بازیں سبب ہست انت، تو اے بابت ءَ الم ءَ ایجوکیشن نیمگا آہرگ لوٹی و خدمت کنگی انت، تو اے بابت ءَ ما گیشیں گپ جنیں۔ جی عابدہ، انچو کہ تو ہم نوں سیاست ءِ توکا ہم حصہ زرتا، تو چے سرپد بے کہ یک انچو کہ ہر فیلڈ ءِ تہا آہگ فیمیل ءِ واسطہ اہم ہے، مطلب میڈیکل بوتا، بازیں فیمیل ڈاکٹر ہستاں، بلے انجینئر شعبہ اتکاں، وکیل باز جوڑ بوتا۔ ہر شعبہ ءِ توکا بھی آئی فائدہ اے بھی کہ آ یکی وشی کہ ہما فیمیل یا جنین آدمانی واسطہ یک وسیلہ ہی بوتو کن کہ وتی مسئلہ بیان کتو کن۔ یا آ یک بلائیں طبقہ ہی، انچو کہ ما گو 52 درصد آبادی جنینانی، تو لازم آہانی مسئلہ اڑ و جنجال وتی اسپیشل ہم بوتو کناں کہ آ مردین آ چیزاں پہمت نہ کناں، سرپد بوت نہ کناں۔ نوں منی مگہ مقصد ہمیش انت کہ اگاں جنک سیاست ءِ توکا حصہ بزوری، تو اے چنچو پہ عوام واسطہ یا وتی علاقہ واسطہ یک جوانیں نمائندگی ثابت کن کہ آئی فیصلہ مردین زوراں۔ مئے کرا اسپیشل سیٹاں ہر وقت مردم کاہاں، بلے جنرل سیٹاں جنین آدم منی علم بلوچستان والا نہ بوتگ، کسے کامیاب اگر کہ بوتگ منی ذہن ءَ نیست انت۔ تو بعد باقاعدہ اوار بباں گوں عوامی نمائندہ جوڑ بباں، عوامی مسئلہ ہاں لوگی بکن، تو یہ بتا شرپدار سرپد دے۔ ادا زالبول ءِ جنرل سیٹ ءِ سرا اگر ما گپ جنن تو بازیں زالبول انٹرسٹڈ ہستنت کہ اما کہ استن جنرل سیٹ ءِ سرا الیکشن کن۔ راحیلہ درانی ءَ کرتے جنرل الیکشن ءِ سرا۔ تو کامیاب بو؟ ہاں، کامیابی بوتے۔ منی خیال کونسلر اول کو، پدا ناظم ءِ سرا تو ہمیں۔ لیکن مشکلات اش است۔ مشکلات چے، اگر یک پارٹی ءِ تہ جوائن کرے تو پارٹی ءِ مردم آئرا سپورٹ بھی کرنت، باید کہ ششا دا کینڈیڈیٹ دگہ ما بی بی شاہ پارٹی ءَ، ٹوٹلی پارٹی ءِ مردم اس کہ استن آئرا سپورٹ کرنت۔ دومی گپ ادا کہت فنانشلی۔ فنانشلی بازیں امئے بلوچستان ءِ خواتین ءِ تہ استن دلچسپی ءَ گرن کہ مگن فنانشلی آوان کہ است نیست کہ آ کہ است الیکشن کنڈکٹ کنن۔ پارٹی آوان چون سپورٹ کنت نہ کنت، مطلب یک مزنیں بلائے ٹاپک کہ ایشی سرا ما چینکہ گپ جنن کہ چینکہ سروائیو کننت، میل کینڈیڈیٹ چون پدی ءَ کننت، زالبولن کہ اما شش اے سیٹ ءَ گٹن۔ تو جنرل الیکشن ءِ حوالہ اگر یک زالبولے شہ کمیونٹی لیول ءَ، شہ بیسک لیول ءَ، کو عوامی ٹچ بی، نا نہ لگی کہ آ مگٹی شاعری ءَ۔ چہ کہ آ خواتین ءَ گو فیمیل آن ٹچ انت۔ فیمیل ءِ مسائل آ را خبر انت۔ خواتین انچیں کینڈیڈیٹے کہ ہر فیملی ءَ آئی رسائی ءَ بی۔ آ وتی ہر گپ و تران انت فیملی ءِ تہ رسیت کن، ڈور ٹو ڈور۔ اور آئی سروائیو سماجی کارکن ءَ عوام ءِ سامنا دیما بیت۔ تو یہ تمام مچانے کہ ہر چینگ مسائل زن نہ پارٹی لیول ءَ تگرے۔ تو سیاسی لیول ءَ یک فنانشلی طور ءَ فیمیل ءَ پہ یک چیلنج سیاست ءِ میدان۔ جی، واجہ۔ بلوچستان ءِ تہ۔ لیکن من تو نون ہم انٹرسٹ شو کنیں کہ نا جنرل الیکشن ءِ کنڈا من برین۔ لیکن وہاں ہمے کہ بازیں گپ و تران انت، انچوش انت کہ بلوچی ءِ الفاظ آنے تا نینو کایان انت اردو۔ مچا روچ کہ استے اردو ڈسکشن بھی بیت۔ تو کمیونٹی بیافا کہ استے ہمے بازیں مردم انت کہ آ شنت کہ مطلب ہمے فیمیل استے کینڈیڈیٹ، دگہ کینڈیڈیٹ یا ہمے فیمیل شے ایریا، مطلب تنی دی ہما اویئرنس پارٹی ءَ نیتا۔ نیست۔ یک شہری چے ویتا فیمیل آن تنی دی کمتر سمجھد۔ جی واجہ، باز جوان۔ تو ہمیں مسٹ انت کہ اویئرنس اگر سیاست ءِ تک ءَ شانہ بشانہ ایکولٹی، برابری، اگر میل آنے استے، فیمیل آنے میں بھی۔ اگر شما گندے تو فیمیل آنے ووٹ زیادہ انت شہ میل آن بنسبت۔ فیمیل آ روچ در نہ کابنت۔ وتی ووٹاں کاسٹ نہ کنت۔ ریزن چی بیت؟ وجوہات چی انت؟ آئی بیک گراؤنڈ ءَ مئے کینڈیڈیٹس ءَ نہ رو۔ تو آئی بیک گراؤنڈ اگر مردم رو کہ پچہ نہ یاتگ انت، وجوہ چی انت؟ وجوہات مردین زاگ انت آدا۔ آدا ما شت نہ کننت، ہمے مسائل زن زیادہ، ہمارا لین ءِ تہ اوشتوک بیت۔ تو کافی مسائل است انت، ہما مسائل ان اگر ہما سیل کننت تو باز ہمے ایجوکیٹڈ فیمیل انٹرسٹڈ است انت۔ لیکن آوان آ ماحول نہ ملی۔ مختلف پارٹیانے تا بلے مختلف مزنیں دیمروی بوتا، مطلب چدو ساری ما بازیں جنکے کہ اس نیتکگاں کونسلر سیٹ ءَ نیتکگاں، بلے انو تو کہ ناظمی ءَ کامیاب بوتگاں، ایم پی اے شکل ءَ شتگاں۔ وت ہم سماجی و سیاسی حوالہ ہم یک فیگر گندگ باں، وتی علاقاں کار کنگا، وتی پارٹی تہا کار کنگا ہستاں۔ مطلب ای کار دیما روگ ءَ، بلے آہستہ آہستہ، میزاں میزاں، بلے سک باز چو سپورٹ ءِ ضرورت نیست۔ جی شرپدار، ہمے وڑا گپ بوگا ایں کہ بھئی فیمیلانی حوالہ کہ آہانی لازم حالات وتی جاگہ ہستاں، دیمروی بوگا ایں، بلے آ دیمروی چنچو پرسنٹیج ایں، چنچو سلو ایں، ای گپ ایں۔ تو ای بابت الما باید ما ماحول جوڑ بکنیں آہانی واسطہ۔ آہاں ہر وڑا سپورٹ کمک بکنیں، پرچہ کہ قدرت نیمگا انچو کہ مردیناں صلاحیت داتا قدرت ءَ، جنی آدم ہم داتا، اور جنی آدم مثال جوڑ بوتگا، ملک وزیر اعظم ہم بوتگا، انچو کہ بے نظیر بھٹو بوتا، اور دگہ بعض شخصیت بوتگا، وزیر خارجہ بوتگا، بلائیں بلائیں عہدانی سرا ہاں کار کتا۔ تو ایشی چیز ظاہر بی کہ جنین ہر چیز کت کاں، بلے آئی ہما سپورٹ، ہما موقع، ہما حالات ضرورت استیں۔ تو ای بابت الما باید ما جنی آدما ڈالچار مکنیں، پرچہ کہ آئی اثر سماج توکا مردین مقابلہ زیادہ ایں۔ آ فیملی انچو اثرانداز بی، معاشرہ انچو اثرانداز بی، انچو مردے نہ بی۔ تو اے بابت الم ءَ مارا فکر کنگ ءِ ضرورت استیں کہ ما اے نیمگا کار بکنیں۔ جی واجہ، انچو کہ میر سلیم لانگو، سماجی کار ءِ والا کہ مئے موضوع سرحال ایں۔ نوں سماجی کار کنگ ءِ ضرورت استیں، تو مروچی اگہ مئے مراگش ءِ توکا لس مردم ءِ پروگرام ءَ چارگا ایں، تو چے سرپد بے کہ مردماں چے وڑیں سکین دیگ بی تاکہ سماجی کاراں بکناں، اے بابت سرپد بے؟ ڈاکٹر صاحب، مردماں ہر مردم ءِ ذمہ داری وتی علاقہ ءِ تہا، جی۔ اسپیشلی منشیات ءِ حوالہ اچ، منشیات ءِ حوالہ وتی علاقہ ءِ تہا سیل کننت کہ منشیات ءِ روک تھام ءَ کننت۔ تعلیم، ہر تام گسی ءِ تہا تعلیم ءِ مشکلات ہست انت، تعلیم ءِ حوالہ آیانا اویئرنیس دینت۔ جی۔ صحت ءِ حوالہ اگہ ایشو یے ہست علاقہ ءِ تہا، تو آئی ءِ مخلوق ءَ اویئرنیس دینت۔ ہر مردم ءِ یک قومی ذمہ داری انت، علاقائی ذمہ داری انت کہ وتی علاقہ ءِ تہا، وتی آس پاس، وتی اطراف ءِ تہا، وتی مردماں پر خدمتے کنت۔ ہرچکا آئی توانائی انت، ہرچکا آئی کیپیسٹی انت، وتی کیپیسٹی ءِ مطابق ءَ۔ جی۔ ہر مردم یک ذمہ داری وتی سرا زیریت، انشاءاللہ مسئلہ مسائل آٹومیٹکلی ختم بنت۔ جی۔ اگہ یک اسٹریٹ ءِ تہا 20 گس انت، اگہ 20 گس ءَ چہ دو مردم ہم انچنیں در کپیت کہ سوشل ایکٹیویٹیز انا پہ علاقہ ءِ مسئلہ مسائل ءِ حوالہ ءَ، تو انشاءاللہ مئے ہر علاقہ ہر مسئلہ مسائل ہستند، آ انشاءاللہ آٹومیٹکلی کلوز بنت۔ باز جوان۔ جی۔ جی شرپداراں، لازم سرپدی اویئرنیس مئے پروگرام ءِ مقصد ایں۔ تو اے بابت ءَ الم مردم انفرادی حوالہ ہم یا جہد یا جذبہ یا ایکشن ءِ ضرورت است ایں۔ تو مطلب ہمے انفرادی جہد ہوار بی اجتماعی شکل ءَ اختیار کن تو فائدہ سماج ءِ توکا بی۔ سوال کنگ، جست کنگ، توار کنگ، آواز چست کنگ، اے تو المی ایں۔ اے زندگی انسان ءِ یک مزنیں خاصیت ایں کہ آپ سوال ہم کن، جست ہم کن، اتحاد ہم بی، یکیں توار ہم جوڑ بی، وتی علاقہ ءِ واسطہ، وتی ملک ءِ واسطہ، وتی مہلوک ءِ واسطہ۔ تو اے بابت ءَ الم ءَ اے حالاتانی تہا ہم عوام ءِ سرا ہم مزنیں ذمہ واری جوڑ بی کہ آ ہم یک مشت بی، ہوار بی، وتی آواز ءُ توار بکن۔ جی عابدہ، لس مردم ءِ مراگش ءِ مقصد ہم اویئرنیس ایں۔ او انچیں فیمیل آں یا انچیں میل آں کہ کار کنگ لوٹاں، سماجی کار کنگ لوٹاں، سیاست ءَ آہگ لوٹاں یا زند ءِ ایدگہ شعباں آہگ لوٹاں۔ تو آہاں سر و سوج چے کنے کہ اے درائیں چیز وتی جاگہ ہستاں، جنجال، تکلیف، او ملکی سطح ءَ، ریاستی حساب ءَ غریبی، نیزگاری ہستاں، تو اے بابت ءَ سرپدی دے۔ سیل کن، یک اگر زالبولے یا مردین زاگے ڈیسائیڈ کنت کہ منی جاگہ رین، من اولا ہمے گپ جتوں کہ آ ویرا اویئر بہ بی۔ اویئر اگر نہ بوت، آ یک میدان بزانت و سرپد بہ بیت۔ اگر نہ زانت، آئرا معلومات نہ انت سیاست ءِ حوالہ ءَ یا دگہ شعبہ ءِ حوالہ ءَ، آ شہ گسا در کرتہ نہ کنت۔ آ ڈیسائیڈ کرتہ نہ کنت۔ فیصلہ کرتہ نہ کنت۔ فیصلہ کرتہ نہ کنت کہ من چو کنی۔ یک تو ایش انت۔ دومی کہ ہمے چینکا ادارہ انت، ہما گناوان ٹچ بہ بنت۔ ہما وتی زاگان ٹچ کنت۔ لیبر چائلڈ ءِ سرا کار بیان انت، ایجوکیشن ءِ سرا کار بیان انت، مختلف ادارہ کنان انت، کمیونٹی لیول ءَ کنان انت، چون کنان انت۔ اما اگر گسا یک مردمے کئیت کہ فلانی جاگہ مروچی میٹنگ انت، پس و ماس بیایت، ہما میٹنگ ءِ تہ شرکت بیت، مردین زاگ روان، زالبول نہ روان۔ چی وجہ انت؟ وجوہات چی انت؟ ہمے زالبول نون بیاینت میٹنگ ءِ تہ نندنت، اے چیزاں ختم کنن۔ جی۔ پہ وتی فیوچر ءِ، زاگانی فیوچر ءِ سرا۔ اگر پیرنٹس میٹنگ ءَ بی آوان تہ برئیت، وت کم سے کم وتی زاگانی سوچ کنیت کہ آوانی چی چلاگ ءَ انت یا ایجوکیشن لیول چی انت۔ جی۔ تو اے تمام چیز انت، یک بیسکلی کہ نیڈز انت، من اشینت ہما کہ است انت، یک فیملی درک ءَ انت۔ جی۔ کہ فیملی اویئر بہ بی، نا لگی کہ معاشرہ ءِ تہا مردم ہم اویئر بی۔ روت سروائیو کرتہ مکن۔ جی۔ اگر آئی ماس پس اویئر نہ انت تو زاگ ہم اویئر بوتہ نہ کن۔ جی۔ تو بازیں جاگہ استاں کہ اویئرنس سیشن دینت، ہیلتھ ءِ حوالہ ءِ تہا، ایجوکیشن ءِ حوالہ ءِ تہا، ماحول ءِ حوالہ ءِ تہا، ایجوکیشن ءِ حوالہ ءِ تہا، معیشت ءِ حوالہ ءِ تہا کہ تو شما وتی معیشت ءَ چون، وتی گس ءِ یک انکم ءَ چون شما بزنس ءَ کنے، کسانیں کسانیں کہ است آوان۔